شيخ زلاف، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. كما وعدتكم، comme je vous ai promis, voici la correction de l'examen régional de français région Rabat Salé Qnétra. Bien. عطيتكم واحد لو تيكست مع لي كيسيون دو كومبريونسيون ديالو لونغ و لا برودكسيون ايكريت. comme je vous ai dit, le jour de l'examen, النصيحة الأولى، lisez bien le texte. Lisez bien le texte, حاول تفلي النص deux fois, trois fois. بالنسبة للونغ، ورقة الوسخ، نكتب القواعد باش ما ننساهمش. لا كوز، كونسيكونس، بوت، قواعد سي، زائد الفرضية، ليبوتيز، وحتى لو شون ليكسيكال، ولي كونجونكسيون دو كورديناسيون. بعض المرات حروف العطف. دونك، فوزافي ان تيكست، سي لو تيكست دان إكريفان ماروكان ديكسبرسيون فرونسيز، دو كاتي مغربي دو تعبير فرنسي. بيان، هذا ان تيكست ناغاتيف، كيعاود قصة ديالو مع صديقو اللي كذب عليه وخسرو. بيان، je lis maintenant le texte et en même temps on va faire la traduction au fur et à mesure. Bien. Mon premier ami avait un nom de plus que moi. Donc ça dit que l'اول كان يكبرني بعام. هنا كنديروا لا بارفي ديسكريبتيف. انا كنوصف صديق ديالي. Nous n'étions pas au même lycée. لم نكن في نفس الثانوية. ما كنقراوش في نفس، ما كناش كنقراو في نفس الثانوية. سي لا بارفي ديسكريبتيف. Nous étions rencontrés en été à Ifrane, où ma tante avait sa résidence secondaire. Elle avait les cheveux blancs, elle était mince et élégante. Elle s'est aïna fi saif, fi madinat Ifrane, li fiha, amti bi khalti, ma tante, ma arfna chouch l'amma ou l'khala, avait sa résidence secondaire. Quand elle a iqama, tanawiya, mais quand elle a iqama, elle a iqama, elle a iqama. Elle avait les cheveux blancs. Donc, quand Charo Ashkara, il était mince et élégant. Un portrait physique, portrait vestimentaire. Quand un Iran, quand un Hifan, ou quand Charo Ashkara. Bien. Après, il y a un souvenir, mais il y a un souvenir. Si je n'ai pas de souvenir, il y a un souvenir. Ou il y a un souvenir. Donc, c'est un événement marquant. Il y a un souvenir. Si je me souviens aujourd'hui de cette amitié, il y a un souvenir qui a été fait de Sadaka. C'est qu'elle fut construite sur un mensonge. Elle fut construite sur un mensonge. Mensonge, kidba, mentir, yakdib, menteur, kdab. Les mensonges, akadib. Quand je lui ai demandé en quelle classe elle était, il me répondit en deuxième année. Galiana Sanatania Tanawiya. L'ahsan mal katkseb production krit, dir chouya. واحد لي بارول، واحد ديالوغ دو بارول، تخوا بارول. بيان، اي موا سون ريفليشير، وانا دون ان افكر، جو لوي دي، قلت له موا اوسي. حتى انا راه في السنه الثانيه ثانوي، الوغ كو جو فوني دونتري اون بروميير اني دو ليسي. الوغ كو هادي لوبوزيسيون، بينما الحقيقه انا بروميير اني ديال ليسي، جي دعم مشترك، ترون كومان، ترون كومان. جي اونتروتوني سو مونسونج توت اون اني. Donc, حافظت على هذه الكذبة عام كامل. J'ai entretenu l'entretien. بحال maintenant, j'ai حافظت على شي حاجة. Nous nous écrivions des lettres. كنا نكتب الرسائل. Nous nous écrivions. علاش درنا هنا l'imparfait. هذا l'imparfait duratif. شحال حنا كنكتبوا الرسائل. Il me parlait des auteurs qui lisaient en classe. كان يتحدث عن الكتاب الذين كان يقرأهم في القسم. L'imparfait, l'imparfait. Et je me précipitais à la bibliothèque pour emprunter leurs livres. وأسرعت كنت أسرع إلى المكتبة لكي أقترض كتبهم باش نقرأ باش نناقش معاه. Essayons de les lire à mon tour. أحاول أن أقرأهم بدوري. Pour pouvoir en discuter avec lui. باش نناقشهم معاه. هذه كاملة pour pouvoir en discuter. C'est une subordonnée de but. Deux années plus tard, عامين بعد, je lui écrivis une longue lettre. كتبت واحد الرسالة طويلة. Parce que simple, écrivis. Non. Où je lui avouais la vérité. اللي فيها عاودت ليه القصة كاملة. L'imparfait. شحال وأنا كنعاود. يعني طويلة هذه الاستوار. الحقيقة. Car je n'arrivais pas à supporter mon mensonge. لماذا؟ لأني لم أستطع أن أتحمل هذه الأكذوبة أو الكذبة. Car هذه كاملة كتسبوردوني دو كوز. Ce fut la fin de notre amitié. كانت نهاية صداقتنا. Je ne reçus aucune lettre de lui. لم أستقبل أي رسالة منه. طاهر بن جلون, La soudure fraternelle. Édition Arlia. Compréhension. Titre de l'œuvre. لا
La soudure fraternelle, الدوابان الأخاوي بيان. Auteur, طاهر من جلون. طاهر من جلون. Bien. Maison d'édition, Aglia. Aglia. Donc la date de parution, il y a d'édition, 1995. Ce texte est-il argumentatif, narratif, explicatif? Bien, Arikoun, c'est un texte narratif. علاش؟ لأن راوي كيعاود قصته مع صاحبه. استعملنا لامبارفي والباسي سامبل وهي أحداث متسلسلة. On a des événements chronologiques. إلا سولك واش الراوي هو شخصية ولا فقط كيعاود؟ هو شخصية لأنه يشارك في الأحداث ويستعمل ضمير المتكلم. Donc le narrateur est un personnage. Quand et où le narrateur a-t-il rencontré son copain? Quand et où le narrateur a-t-il rencontré son copain? متى وأين التقى الراوي بصديقه لأول مرة؟ فين؟ Il l'a rencontré en été à Ifrane. Ifrane هي العاصمة الخضراء. C'est la capitale verte du Maroc. أجب بصحيح أو خطأ. L'ami du narrateur était élégant. صديق الراوي كان قبيحا وغير أنيق. يعني مشعكك ما كيلبس مزيان يعني مبهدل. صحيح ولا خطأ؟ شوفوا الثانية. La relation entre les deux amis était basée sur les mensonges. العلاقة بين الصديقين كانت مبنية على الأكاذيب. Vrai bien faux. Donc الأولى faux. Deuxième vrai. Finalement, le narrateur a évoqué une vérité. Dites de quelle vérité s'agit-il? أخيرا الراوي قال لنا واحد الحقيقة. اعترف بحقيقة. شناهي هاد الحقيقة؟ قول لنا هاد الحقيقة شناهي؟ شناهي هاد الحقيقة؟ أنه كذب على صاحبه. كتب له رسالة طويلة كي اعترف بأنه كذب. Donc, il a menti à son ami. كذب على صديقه. Il lui a dit qu'il entrerait en deuxième année. قال لي بأنه غادي نقرأ العام الجاي في deuxième année. بينما هو alors qu'il étudierait en première année. وفقط تلميذ ديال السنة الأولى. هذا السؤال الأخير قلنا ما كيكونش في النص. هذا كتسمى question de réaction. رد الفعل ديالك، رأي ديالك، واش متفق ماشي متفق، نصيحة بيان. قالك واش تقبل يكون عندك صديق كذاب؟ قل لنا لماذا في جملة. شو تقول ليه؟ لا نو جو لو لاكسبتري با. انا لا اقبل هذا. علاش؟ لان الكذب حرام، لان الكذب شيء غير جيد، لاني لا احب الكذب، لا احب الكذابين، لان احنا في عائلتنا ما كانش شي واحد كيكذب. قلت انا كار دير دي مونسونج اي تان اكت اليسيت. قول الأكاذيب هو محرم دينيا. إليسيت حرام. سي لان دي سين دو ليبوكريت. هو من بين علامات المنافق. إذا حدث كذب، إذا عاهد أخلف، وإذا أؤتمن خان. باس أو كيستيون دو لونغ. برومي كيستيون. Je lui ai avoué la vérité car je n'arrivais plus à supporter mon mensonge. قلت لي الحقيقة لأني ما قدرتش نتحمل الكذبة ديالي. قال لك souligner la subordonnée circonstancielle dans cette phrase. خاصك تفرق بين la subordonnée هي الجملة كاملة كنبدا من الوسيلة أو كنسطر بيان، أما le subordonné هو الوسيلة. Parce que car comme mais pourtant ديك الوسيلة كان exprimer بها la condition شرط بيان. شنو هي la subordonnée؟ من car حتى لآخر جملة. car je n'arrivais plus à supporter mon mensonge. لأني لم أعد أتحمل أكذوبتي. هاد كتسمى subordonnée circonstancielle. Je vais t'exprimer là. Quelle la cause, سبب, واش le but, l'هدف عند car. Car c'est une conjonction de coordination, elle exprime la cause. Bien. Daniel, attaque جملتين قال لك عبر على الهدف. اول حاجه كنشوف الفاعل، الا عندي نفس الفاعل كندير l'infinitif pour danser, pour chercher. كنشوف هدف، هدف ايجابي مزيان او هدف سلبي. إذا كان هدف إيجابي غنقول pour زائد الانفينيتيف. إذا كان هدف سلبي غنقول pour ne pas. pour ne pas bien de peur de مخافة أن. دونك نفس الفاعل pour فاعلين مختلفين pour que زائد subjonctif. هنا عندك لو ناراتور يقرأ كان يقرأ كتبا كثيرة يريد أن يغني معارفه الثقافية الشخصية. نفس الشخص الراوي هو اللي كيقرأ، الراوي هو اللي بغى يغنى المعارف واش إيجابي ولا سلبي. واش غنديرو pour ou bien pour ne pas. لكي بيا لكي لا غنديرو pour ولا غنديرو afin de ولا غنديرو dans le but de. Il lisait beaucoup de livres pour enrichir ses connaissances culturelles. Oh bien. Il lisait beaucoup de livres afin d'enrichir. علاش درنا apostrophe؟ لأن تلاقات E مع E خاصنا نحذفو الحركة الأولى باش
باش ما تبقاش النطق ثقيل. افان ما يمكنش نقولوا افان دو انريشير، افان دو انريشير سي كونيسونس. Il lisait beaucoup de livres dans le but هدفا في املا في رغبه في لكي. Dernier bi exercice 3 relevé dans le texte de mots appartenant au champ lexical de la lecture. كلمتين تنتميان الى مجال القراءه. شعدنا lire lisait auteur كتاب livre كتب bibliothèque مكتبة. 4 Si je me souviens aujourd'hui de cette amitié, c'est qu'elle fut construite sur un mensonge. Galak cette phrase permet-elle واش كتexprimer النتيجه la conséquence الشرط la condition ou bien la concession التناقض تما عندي سي اذا سي اذا واش كتexprimer لنا راه باينه الشرط الشرط la condition فين ما كتلقى سي la condition شنو الوسيله اللي استعملنا سي لو مو سي la conjonction de subordination سي exprimer la concession à partir de la situation suivante en employant même سي مهما ان كتبت ليه رساله ما غاديش يقراها انا عارف واخا كتبت ليه ما غاديش يقراها مهما ان دونك نورمالمون شي واحد كتكتب ليه رساله خاصو يقراها هنا كاين تناقض شنو نقولوا même si je lui écris une lettre il ne répondra pas مهما اني كتبت ليه رساله ما غاديش يجاوب او بيان قلبوها il ne répondra pas même si je lui écris une lettre ما غاديش يجاوبني واخا كتبت ليه رساله ديرنا كيستيون قال لك او كاو في حاله اذا ما او كاو جو لوي افوري انا راه خطا خاصني تبع الكونديسيونيل ماشي لامبارفي او كاو دائما يتبعها الكونديسيونيل او كاو جو لوي افوري لا فيريتي دي لو ديبي نوتر ريلاسيون aurait duré encore في حاله اذا ما قلت ليه الحقيقه من الاول علاقتنا كانت غدوم بزاف دونك في حاله اذا ما هاد الاكسبرسيون اش كتعبرنا راه باينه كنفترض كنفترض في حاله اذا ما او بيان سي او كاو دونك الاكسبرسيون او كاو exprime l'hypothèse bien émettre une hypothèse pour ce qui est de la production écrite انتظروا ان شاء الله واحد ليكزامبل ديال لا برودكسيون فهاد الليله ان شاء الله.